كابا كيالا ماول دي رو خراب ہو گیا تو تلی جو بجی گئی ہے کپا آج تا گا شا کرو آدھو میں رال کے نہیں یہ نہیں کرے نہیں گا تو زاد اچھا گا گا قال كيتيني ايه قال تو پر سارا کدی دے ہاں نہیں وہ قال تو پر آں کھانے لو یہ اولا کی ہے مائدا باکے تیری سبزی سبزی لایا آئی اوے وارس گئی سما اوے بیگم نو کوئی لایا آیا سبزی لایا آیا اوے میرے بیگم لایا بیگم نو بھیجا سبزی نو کے کر بیگم دے ہاں تو پکاوڑا لیو تیرے پٹھے نو کیا رہی ہے پھیا جنو گاں دے لے کرے واہ جی لے واہ جی واہ جی اچھا لگدا تن بھنڈیا پسند نہیں باقی بہت پسند نہیں اے بھائی آلو اے اے بھرے ڈبر کے پوری ایمان دی گل کرے ہاں کتنے بندے ہو اے ہم بال جڑے نا ہاں یہ ٹوٹل بال میرے وجہ وکھری وکھری مونگری اپ نہیں لے اے غلط گل ہے ہاں وکھری وکھری مونگری کیوں دیندے بالاں نوں اتنا سالا نہ کوایا نہیں سالا بال گھری کھاند تے نہ مونگری مونگری لگنی تے اے ڈبر نہ کے بھائی اتنے وچ پیاز اتنے وچ پیاز پویا ہے وصل کت جد وصل لایا وائیں پوری وصل لایا وصل لایا ہاں بس اے ہاں ایں آ کے سب دی لے میرے تے رب دی روس گئی ہے تو تے نام ہی اج رات اچھا روٹی اپنی چاہیے ہوتا منن والی گل ہو سکتا ہے سپون کیتا ہوئے بیگم میں وات رو سا چھوڑی ہے سر گڈ ایک دو